جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان شریف دی آواز۔ اور خواتین و حضرات، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، اڄ دا پروگرام شروع کرݨ توں پہلے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ اساں تہاݙے واسطے بڑی ساری محنت کر کے، بڑی ساری کوشش کر کے پروگرام گھن کے آندے ہیں۔ اور میں تمام وسیب زادیاں کوں، تمام پاکستانی بھراواں کوں گزارش کریساں کہ پروگرام کوں مکمل کوں ݙٹھا کرو اور زیادہ توں زیادہ پروگرام کوں شیئر کیتا کرو۔ خواتین و حضرات، اڄ میݙے نال سرائیکی وسیب دی ایک بہت معتبر شخصیت، سینئر قوم پرست احمد نواز سومرو صاحب میݙے نال موجود ہن۔ انہاں نال گفتگو کریسوں۔ گفتگو دا جیڑھا اڄ the topic ہے، او ہے کہ سرائیکی صوبہ کیویں بݨسی، کیونکہ پی ٹی I نے وی او لالی پاپ ݙتا جیڑھا کہ پیپلز پارٹی نے ݙتا، اور پیپلز پارٹی کیا کجھ کر ڳئی ہے خطے نال، نون لیگ کیا کجھ کر کے ڳئی ہے۔ تمام پارٹیاں نے سرائیکی قوم دے نال ہر دور دے وچ مذاق کیتا ہے، لیکن صوبہ سرائیکستان اساں کیویں بݨا سڳدے ہیں؟ ݙو دے ݙو پیغام ہن جیڑھے اڄ اساں حاجی صاحب کول گھنسوں، اور اوں توں بعد جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال وی حاجی صاحب دی مہربانی ہے کہ ہر پروگرام دے وچ تہاکوں ݙسیندے رہندے ہن۔ اور اوندے نال نال جیڑھا کہ ساݙا ایک فلاحی ادارہ ہے پنجتنی عوامی دسترخوان، اوندے بارے چ وی حاجی صاحب گفتگو کریندے رہندے ہن، اوندے بارے چ وی حاجی صاحب کوں ݙسیسن اور انہاں نال گفتگو دا سلسلہ شروع کریندے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام سئیں رضوان قلندری صاحب، کیا حال ہے؟ جی، اللہ دا احسان، شکر الحمدللہ۔ آپ سݨاؤ، طبیعت، صحت، مزاج ٹھیک ہے سئیں؟ تہاݙے دعاواں، اللہ دا کرم ہے، اوندی ذات دا بڑا احسان ہے۔ اور انہاں ول زندگی ݙتی ہے، ول ساہ ݙتے، ول تہاݙے نال ہم کلام کرݨ دی توفیق ݙتی ہے تے لوکاں دے گھر جاوݨ دی توفیق ݙتی ہے۔ اور تہاݙی جھوک چینل دی مرہون منت، اے سارا کجھ تھیندے۔ اور سارا جیڑھے حق دی، ساݙی وسیب دی، ساݙے صوبے دی، ساݙی شناخت دی جیڑھی ڳالھ ہے، تاں میں سمجھینداں کہ اے جھوک چینل جیڑھا ہے، جیڑھا کہ تہاݙا تے تہاݙی ٹیم جیڑھی دوست ہن، او جیڑھا ورک کریندے پئن، اے ہک ہسٹری لکھیندی پئی ہے۔ اور اگر وقت آیا کہ سرائیکی تحریک دے حوالے نال کہیں نے کوئی ڳالھ لبھݨی ہوسی تاں جھوک چینل تے ویسن، کیونکہ اتھاں ٻہوں سارے دوست ایں حوالے نال ڳالھ کریندن تاں انہاں کوں ہک ہسٹری لبھسی۔ اور میں تہاݙا بڑا مشکور ہاں اور ایں چینل کوں اللہ زیادہ ترقی ݙیوے، تہاکوں تہاݙے دوستاں کوں سلامت رکھے۔ بہت شکریہ، بہت مہربانی حاجی صاحب۔ ڳالھ بالکل تہاݙی اچھی ڳالھ ہے کہ ہسٹری جݙݨ لوگ لبھیسن، تھی سڳدا ہے جھوک ٹی وی the history کہیں دے کم دی نہ ہووے، تھی سڳدا ہے کہ جھوک ٹی وی جیڑھا ورک کریندا پئے اوندی لوگاں کوں ضرورت نہ ہووے، لیکن اے تاں وقت جیڑھا ہے نا، او ہر دور دے وچ ہر شے دا ثبوت ݙیندا ہے۔ ݙیکھو سئیں، ہر دور وچ انسان دیاں ضرورتاں ہوندیاں۔ اے ہسٹری واسطے اڄ جیڑھا اے پتہ ہے، اے گوگل ہے یا فیس بک ہے، جیڑھا اے میڈیا جیڑھا ہے، اوندے وچ جیڑھا بندہ تعلیم حاصل کریندے یا کوئی فنکار ہے یا ہسٹری ہے، جیڑھے لبھیندے ہن، تاں اوکوں سارا کجھ اتھوں لبھ پوندے۔ تے سرائیکی تحریک دی جیڑھی ہسٹری ہے، تاں میں سمجھینداں کئی چینل کولوں، بھانویں وݙے کولوں وݙے، میں تاں نہیں آہدا ہوندا وݙا چینل، کیونکہ بندہ وݙا نہیں ہوندا، ڳالھ وݙی ہوندی ہے۔ اور ادارہ وݙا او ہوندے جیندی ڳالھ وݙی ہوندی ہے۔ تاں اے ادارہ انشاءاللہ تعالیٰ تاریخ دے وچ اے او تاریخ رقم کریندا پئے کہ جیڑھے ویلے ہی لوکاں نے پی ایچ ڈی کرنی ہوندی ہے تحریک دے حوالے نال، تاں اتھوں آن کے جیڑھا انہاں کوں مواد ملسی، شاید میرا خیال ہے کتاباں چ نہ ملسی۔ بڑی اچھی ڳالھ کریندے پئے ہو حاجی صاحب۔ اڄ صرف اڄ دے پروگرام وچ ݙو دے ݙو سوال ہن۔ پہلا سوال اے ہے کہ تمام حکومتاں، تمام پارٹیاں سرائیکی وسیب دے نال کیا کجھ کر کے ڳئین، ساݙی قوم وی ڄاݨدی ہے، تساں اور اساں وی ڄاݨدے ہیں۔ لیکن بدقسمتی اے ہے کہ اساں اوں خطے دے رہوݨ والے لوگ ہیں کہ اگر پی ٹی I دا کوئی جلسہ تھئے تے سرائیکی وسیب دے لوگاں نے سب توں پہلے جھمر ماری ہے۔ اگر نون لیگ دا جلسہ تھئے تاں سرائیکی وسیب دے لوگاں نے سب توں پہلے جھمر ماری ہے۔ مقصد اساں صرف جھومری ہیں، جھمر مریندے رہنے ہیں۔ اوندا کریڈٹ سرائیکی صوبہ کیویں بݨسی؟ سرائیکی صوبہ؟ ہاں، صوبہ تاں بݨنے، کیویں بݨسی؟ جیڑھے لے سرائیکی قوم سرائیکی شعور دے نال شعوری طور دے اتے جڑسی، سڑکاں تے ہوسی، احتجاج کریسن، مظاہرے کریسن، تنظیم سازی ہوسی، گھر گھر سرائیکی تحریک دا جیڑھے ویلے جھنڈا لڳیا کھڑا ہوسی، اور جیڑھے ویلے اسمبلیاں اچ ونڄݨ آلے اتھوں دا جنہاں نے سارے استحصال کیتا ہویا، جیڑھے اتھوں سارے سردار ہن، لاہور تے اسلام آباد دے چوکیدار ہن، جیڑھے ویلے انہاں کول حساب گھنسن، اوں ویلے صوبہ بݨ ویسی۔ مایوسی والی جیڑھی ڳالھ ہے نا، اے بالکل کوئی نہیں۔ جیڑھے ویلے اساں ابتدا کیتی ہے تاں لوک ساکوں مندے کڈھیندے ہن، آہدے ہن ماء پنے پتر گھوڑے گھنے، اے کتھوں آ ڳئن سرائیکی والے، ساݙے خلاف ایݙے ایݙے خبراں لڳدے ہن، اے را دے ایجنٹ ہن، سرائیکی تحریک کے ڈانٹے، انڈیا سے جا ملے، پتہ نہیں کیا کجھ تھیندا پئے۔ ہݨے ہائی کورٹ اچ ہک رٹ پئی ہے، جیڑھی قوم پرستاں دے اتے، 19 بندیاں دے اتے او رٹ ہے، ہائی کورٹ دے پینڈنگ پئی ہے۔ اور اوندے وچ مطلب سندھی قوم پرست ہن، بلوچ قوم پرست ہن، پشتون قوم پرست ہن، اور ایم کیو ایم دے رہنما ہن، اور سرائیکی قوم پرست ہن۔ اگر ایں ملک وچ کوئی غدار کوئی نہیں تو پنجاب والا کوئی نہیں، باقی سارے قوم غدار ہن۔ جی احمد نواز سومرو صاحب، بڑی اچھی ڳالھ کریندے پئے وے۔ جھوک ٹی وی دے نال نال جھوک ٹی وی نے ہک پچھلے 8 سالاں توں ہک کوشش کیتی، ہک کاوش کیتی کہ اساں اپݨے پاکستانی بھیݨ بھراواں دی خدمت کر سکوں۔ او ہک ٹائم دی روٹی دے حوالے دے نال، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ ساݙا فلاحی ادارہ ہے پنجتنی عوامی دسترخوان۔ آپ وی کئی دفعہ تشریف گھن آئے وے اور آپ کوشش وی کریندے رہندے وے اوندے واسطے۔ اور کیا آکھسو، اے جیڑھا فلاحی ادارہ ہے، اساں مختلف ادارے ݙٹھے، او بڑے پیک تے ویندن، بڑے کامیاب تھیندن۔ میکوں، میرا اڄ دا سوال بڑا عجیب جیہا، مایوس نہیں ہاں میں، کیونکہ اللہ رب العزت دی ذات توں میں مایوس نہیں ہاں۔ پنجتنی عوامی دسترخوان جیڑھا کہ ملتان چوک کمبھاراں والے تے مخلوق خدا دی خدمت کریندا پئے، اوندے حوالے نال کیا آکھسو؟ رضوان صاحب، ایندے واسطے میں کئی دفعہ ڳالھ کیتی ہے۔ ݙیکھو نا، اللہ تبارک و تعالیٰ کوں انسان کوں نے عبادت واسطے اگر بھیجیا تے ول انسان کوں بھیجݨ دی لوڑ کوئی نہ، فرشتے ٻہوں ہن جیڑھے اللہ دی عبادت وچ کئی ویلے رکوع وچ ہن، سجود وچ ہن، التحیات تے ٻیٹھے ہن۔ انسان کوں ایں واسطے بݨایا، اشرف المخلوق بݨایا اللہ تبارک و تعالیٰ نے۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمائے، اگر میں تہاکوں علم ݙتے لوکاں تائیں پہنچاؤ، اگر میں تہاکوں طاقت ݙتی مجبور تے بے کس دی طاقت بݨو، اگر میں تہاکوں مال ݙتے تے جیڑھے مستحق ہن اتھاں تائیں پہنچاؤ۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اے وی فرمائے کہ میݙے ݙتے ہوئے مال وچوں، کیونکہ مالک ہی ݙیندے نا، میݙے ݙتے ہوئے مال دے وچوں جیڑھا میݙی راہ تے ہک خرچ کریسی، ہک تے 10 میں اوکوں اتھاں ݙیساں اور 70 اڳلے جہان ݙیساں۔ اور اے ڳالھ ایویں نہیں، جیڑھے ویلے محشر دے میدان وچ پیش تھیسوں، جتھاں ٻئے وی سوال ہوسن نا، تے اللہ میرے سوال کریسی، یار، میں بکھا ہم، میں تیرے کول روٹی منگی تے میرے کوں روٹی نہ ݙتی ہے۔ میں آکھساں، یا اللہ، میرے ٻچے قربان، میری جان قربان، میرے مال قربان، میری ہر شے قربان، تساں میرے کول روٹی منگی۔ اللہ آکھسی، جیڑھے ویلے سوالی روٹی منگݨ والا آیا ہئی نا، او بندہ نہ ہئی، او میں ہاں۔ میں تیرے کول کپڑا منگیا ہئی تاں میرے کوں نہ ݙتا۔ لیکن ٻہوں ساریاں جیڑھیاں چیزاں ہن، خاص کر جیڑھی تساں ڳالھ کریندے ہو پئے، ہݨ کراچی دے وچ ایدھی صاحب نے کم کیتے تے اتھاں لوکاں نے جو کجھ کیتے، انٹرنیشنل طور تے وی اوندے کم کوں سراہیا ڳئے۔ اچھا، او لوک جیڑھے شعور والے ہوندے نا، او نال ٻیا آپے نہیں بݨدے۔ سرائیکی خطے دے وچ ہک مسئلہ ہے کہ اساں انہاں لوکاں دے ساتھی بݨدے ہیں جیڑھے ظلم کریندے ہیں۔ یعنی کہ اساں وݙیرے دے دیرے تے کھلے کھاسوں، تلے ٻہسوں، نعرے ہوندے مریسوں۔ اللہ دی راہ تے خرچ کرݨ واسطے وی اگر کوئی صاحب قدر بندہ کہیں کول پیسے منگے تاں بھٹ ݙے ݙیسی۔ اگر کوئی خالصاً اللہ دی راہ دے واسطے کم کریندا پئے نا، لوک اوندے تے مشکوک رہندے ہن۔ اور میں سمجھینداں کہ ساݙی سرائیکی قوم دے اندر خرچ نہ کرݨ دی جیڑھی عادت ہے، اوندا اے وجہ ہے کہ ساݙے جیڑھے فلاحی ادارے ہن، او اوں طریقے نال نہیں چل سڳدے جیڑھے طریقے نال چلݨا چاہیدا ہے۔ اور ݙیکھو تساں، جیڑھا وی بندہ ایندے حصہ ملیندے، تساں گھر تے نہیں چا سڳدے۔ سرعام چوک دے اتے، چوک کمبھاراں والے دسترخوان لیندے ہو، لوکاں کوں ٻلھیندے ہو، عزت آبرو نال ٻلھیندے ہو، انہاں دے روٹی رکھیندے ہو، پاݨی رکھیندے ہو، تاں مطلب ہے خدمت خلق کریندے پئے ہو۔ لیکن ایندا صلہ تہاکوں رب نے ݙیوݨا ہے۔ اور میں ہک اپیل ضرور کریساں سرائیکی قوم کوں، جتھاں میری آواز ویندی پئی ہے اور جیڑھے لوگ سݨدے ٻیٹھن اور جنہاں کوں اللہ تبارک و تعالیٰ نے توفیق ݙتی ہے، تاں او ایں فی سبیل اللہ، اللہ دی مخلوق واسطے جیڑھا اے دسترخوان ہے، اوندے چ اپݨا حصہ ملا کے نا، اللہ دے نزدیک جیڑھا سب توں اچھا عمل ہے نا، اوندے شامل تھیوے۔ اور میں ول اپیل کریساں کہ اے ہݨ اساں، اللہ مالک ہے کائنات دا، ہر شے دا مالک ہے، لیکن اساں جیڑھے ویلے مسیت بݨیندے ہیں، اساں آہدے جی اللہ دا گھر بݨیندے پئے، چندہ ݙے۔ ہݨ سوال پیدا تھیندے، جیڑھا مالک کائنات ہے، اوندے گھر بݨاوݨ واسطے چندہ کیوں ݙیو؟ او انہاں نے آکھیا جی ایں واسطے ݙیو، اے اللہ دا گھر ہے، جیڑھے ویلے ایندے توں تساں خرچ کریسو تے صدقہ جاریہ ہے، جے تئیں اے مسجد آباد رہسی، تہاکوں مرݨ دے بعد وی صدقہ جاریہ رہسی۔ تے سخاوت جیڑھی ہے، اے سب توں اچھا عمل ہے۔ جیڑھا تساں کریندے پئے ہو، اللہ ایکوں زیادہ ترقی ݙیوے۔ اور میں ول سرائیکی قوم کوں اپیل کریساں، سرائیکی خطے اچ رہݨ والے تمام لوکاں کوں اپیل کریساں۔ سرائیکی قوم توں مراد لوک گھن گھنن جیڑھے کوئی صرف سرائیکی ٻولݨ والے ہوندن۔ اساں آہدے جیڑھا سرائیکی خطے اچ رہندے، اوندی ماء دی زبان اگر اردو ہے، اوندی ماء دی زبان اگر پنجابی ہے، اوندی ماء دی زبان اگر پشتو ہے، اے ماء دی زباناں جیڑھے ہن نا، انتہائی قیمتی ہن۔ لیکن اساں ایں خطے تے رہنے ہیں، ایں وجہ کولوں اساں سارے سرائیکستانی سݙیسوں۔ جیویں ہݨ کوئی بندہ کہیں صوبے دا ہوئے، کتھوں دے جی، بلوچستان دا، او اوں صوبے دا ناں ہوندے۔ ایں وجہ کولوں ایں خطے اچ رہݨ والے ایں دھرتی دے ہن اور انہاں ساریاں کوں ایں کار خیر اچ اپݨا حصہ ملاوݨا چاہیدا۔ بہت شکریہ، بہت مہربانی احمد نواز سومرو صاحب۔ ماشاءاللہ آپ سینئر قوم پرست ہن اور آپ نے اپݨی ساری زندگی جیڑھی ہے سرائیکی قوم پرستی دے حوالے دے نال گزار ݙتی اور سارے انہاں لوگاں دے نال آپ دیاں ملاقاتاں ہن کہ جیڑھے پاکستان دے تقریباً قوم پرستاں دے نال آپ دا ٻہݨا اٹھیوݨا رہیا، لیکن آپ نے ہر فورم دے اتے سرائیکی قوم دی ڳالھ کیتی، سرائیکی خطے دی ڳالھ کیتی، سرائیکی خطے دے مسائل دی ڳالھ کیتی۔ اساں آپ دے بڑے شکر گزار ہیں۔ آخر تے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں مٹھا جیہا، پیارا جیہا، سوہݨا جیہا ایویں پیغام، کیونکہ جھوک ٹی وی بڑی ساری کوشش کریندا پئے، بڑی ساری محنت کریندا پئے۔ میں اے چیزاں ٻہوں گھٹ آہداں، میں ہیں واسطے گھٹ آہداں کہ اساں دعویٰ تے کرینے ہیں 8 توں 9 کروڑ سرائیکی ہووݨ دا، لیکن یار خدارا، خدارا، جݙݨ اساں اپݨے پروگرام ݙیہدے ہیں، جݙݨ اساں اپݨے پروگراماں دی ویورشپ ݙیہدے ہیں، ٹھیک ہے نا، اوندے چ اساں ڳالھ تے سرائیکی وسیب دی کرینے ہیں، سرائیکی وسیب دے وسائل دی ڳالھ کرینے ہیں، سرائیکی وسیب وچ رہݨ والے لوکاں دی ڳالھ کرینے ہیں۔ کیا میں اپݨی ڳالھ کریندا ٻیٹھا ہونا؟ نہیں، اپݨی دھرتی دی ڳالھ کرینا اور اپݨی دھرتی تے وسݨ والی انہاں تمام قوماں دی ڳالھ کرینا۔ او بے شک اردو ہے، پنجابی ہے، بلوچ ہے، کہیں وی زبان نال اوندا تعلق ہے، ایں خطے دی ڳالھ کرینے ہیں۔ لیکن افسوس دے نال جݙݨ اساں مطلب باقی چیزاں کوں ونڄ کے ݙیہدے ہیں، میں ہݨ او ڳالھ نہیں ڈسکس کرݨا چاہندا۔ اساں یوٹیوب دے اتے بڑیاں بڑیاں چیزاں پئیاں، پروگرام بڑے بڑے پئے ہن، لیکن انہاں کوں ݙیہدے ہیں، جݙݨ اساں اپݨی ویورشپ ݙیہدے ہیں تے ساکوں شرمندگی ہوندی ہے، ایویں لڳدا ہے بھئی اساں کجھ ہی نہیں کریندے پئے۔ تے آخری پیغام کیا ݙیسو؟ بس ڳالھ تاں تساں ساری کر ݙتی ہے کہ سارے لوکاں دی جیڑھی ایکوں غفلت میں آکھساں۔ مطلب میں جیڑھی قوم، جیڑھے خطے دے لوکاں دی جنگ لڑدا پیا نا، میں انہاں تے تنقید کوئی نہ کریساں، میں انہاں کوں غافل آکھساں، انہاں کوں غفلت وچوں نکلݨا چاہیدا۔ اگر میں انہاں دے عیب جوئی کریساں، اگر میں انہاں کوں برا آکھساں، تاں ول میں انہاں دے واسطے تاں کم نہیں کریندا پیا، ول تاں میں اپݨی ذات واسطے کم کریندا پیا۔ اے جیڑھی تساں ڳالھ کیتی ہے، اے ڳالھ انہاں دی غفلت دی ہے۔ تاں میں ایہو ہی آکھساں، خدارا ایں غفلت توں ٻاہر نکلو اور اے ݙیکھو، مولا علی کوں کہیں نے پچھیا، بھئی، او فلاݨا بندہ ہے، لیکن ڳالھ چنڳی کریندا کھڑا ہے۔ مولا علی نے فرمائے، تساں ڳالھ کوں ݙیکھو، بندے کوں نہ ݙیکھو۔ بھئی، تساں جھوک کوں ݙیکھو، اے ڳالھ کیندی کریندا کھڑے؟ اے ڳالھ تہاݙی کریندا ٻیٹھے، تہاݙے حق دی کریندا ٻیٹھے، تہاݙے حقوق دی کریندا ٻیٹھے، تہاݙے بچیاں دی کریندا ٻیٹھے، تہاݙے آوݨ والے نسلاں دی مستقبل دی ڳالھ کریندا ٻیٹھے۔ تاں انہاں دی جیڑھی چپ ہے، انہاں دی جیڑھی لاپرواہی ہے، انہاں دی جیڑھی غفلت ہے، او ساکوں گھن لتھی ہے۔ او عاشق بزدار نے آکھیا ہے کہ اساں قیدی تخت لاہور دے، لیکن ابن خلیل مرحوم نے ڳالھ کیتی ہے، انہیں آکھیا ساکوں اپݨے گھاݨی وار ݙتے، اساں قیدی تخت لاہور دے نہیں۔ مسئلہ اے ہے کہ اگر ایں غافل رہسن، انہیں آکھیا کہ لفظاں دے شہر والو، چپ دی وبا کوں روکو، نہیں تے ݙیݨ بستیاں اجاڑ ݙیسی۔ تاں اے ٻہوں کجھ اجڑ ڳئے، ہݨ ایں غفلت توں جاڳو۔ اور اے ݙیکھ گھنو کہ جھوک چینل واحد ہے جیڑھا مطلب سوشل میڈیا دے اتے تہاݙے خطے دی ڳالھ کریندا کھڑے، تہاݙے بچیاں دی ڳالھ کریندا کھڑے، تہاݙے حقوق دی ڳالھ کریندا کھڑے، اور ایں چینل کوں اپݨا چینل سمجھ کے ایکوں صرف او ݙیکھو ہی سہی، گھنٹی والا بٹن ہی دباؤ۔ اوندے علاوہ کجھ انہاں کوں میں وسیب دے دکانداراں کوں آکھساں، ݙیکھو، مشہوریاں چلدن، وݙے وݙے چینل مشہوریاں نال چلدن۔ اگر ساݙے وسیب دے دکاندار اشتہار ݙیوݨ شروع کر ݙیون نا، تاں میں سمجھنا ساݙا ادارہ چل پوسی۔ جیڑھے ساݙے دکاندار ہن، جنہاں کوں اللہ رزق ݙیندا پئے، اور تساں انہاں دی وی ڳالھ کریندے پئے ہو، جیڑھے اتھاں لوکاں کول ترقی تھیسی تے دکانداری وی تے ترقی کریسی، لوکاں کول پیسے ہوسن، خرچ کریسن۔ اچھا، جیڑھے خرچ کریسن تاں او چیز گھنسن جیندی زیادہ ایڈورٹائزمنٹ تھیندی پئی ہوندی نا، وݙے چینلاں تے ݙیکھ گھنو تاں او 8 آنے دی ٹافی دی وی مشہوری آئی کھڑی ہوندی۔ تاں میں ایں وسیب دے دکانداراں کوں اے وی آکھساں کہ بھائی، تساں مہربانی کرو کہ تساں جھوک کوں اشتہار وی ݙیو۔ اور میں سرائیکی خطے اچ رہوݨ والے تمام لوکاں کوں آکھساں اتھاں تساں آؤ، گفتگو وی کرو، اپݨے مسائل وی بیان کرو، اور ایں چینل کوں اپݨا سمجھ کے ایکوں مالی طور تے وی مضبوط کرو۔ اگر اے مضبوط تھیسی، تہاݙی آواز مضبوط ہوسی۔ اگر اے مضبوط نہ تھیسی، تہاݙی آواز مک ویسی۔ آواز چاوݨ ایں دور اچ ٻہوں وݙی ڳالھ ہے جیڑھی تساں کریندے ٻیٹھے ہو۔ اور میں مطلب ہے کہ ہمیشہ آہداں، اور مطلب ہے کہ بھئی سچ آکھݨ کوں راہندے نہیں سے، تہوں تاں کہیں کوں بھاندے نہیں سے، تے کہیں دی ایویں ڳالھ کیوں سݨوں، کہیں دے گھروں کھاندے نہیں سے۔ ڳالھ تاں اساں سچی کرݨی ہوندی۔ سچ ایہو ہے کہ ساکوں غیر اتنا نقصان نہیں ݙیندے پئے جتنا ساݙی غفلت ݙیندی پئی ہے۔ اور صوبے دی راہ دی رکاوٹ جیڑھے ٻہوں سارے تنظیماں بݨ ڳئے، جنہاں کوں تحریک دا ہی پتہ کوئی نہیں، اور اپݨی ذات دے اندر سمٹے ہوئے ہن، اور انہاں نے وی لوکاں کوں کنفیوز کیتا ہویا ہے۔ میں آہداں میں چیئرمین ہاں، او آہدے میں چیئرمین ہاں، او آہدے میں چیئرمین ہاں، او آہدے میں صدر ہاں، او آہدے میں فلاں ہاں۔ لوک آہدن بھئی اے ہے کیا؟ تے ایں وجہ توں وی تحریک دی راہ دے اے سپیڈ بریکر ہن جیڑھے ٻہوں سارے۔ اور جب تئیں ہک جماعت مضبوط نہ تھیسی، مضبوط دا مطلب اے نہیں کہ اوکوں تساں فولاد کھواوݨے، مضبوط دا مطلب ہے جب تئیں اوندا عوام نال رابطہ نہ ہوسی، لوکاں نال میل جول نہ ہوسی، تنظیم نہ ہوسی، اور لوکاں کوں شعوری طور تے تیار نہ کریسن، اوں ویلے تئیں صوبے دی راہ دی رکاوٹ ساݙے اے اپݨے ہن پئے۔ ایندے نال کوئی لوک وی اختلاف کریسن، کر گھنن، لیکن سچی ڳالھ ایہو ہے کہ ہک جماعت ہونی چاہیے۔ اور میکوں نہیں لڳدا کہ انہاں دے اندر اتنی، اگر اے سوچ ہووے بھئی ہک جماعت ہووے تے اے سارے تنظیماں نہ بݨے نا، ہر بندہ اپݨی اپݨی ڳالھ کریندا کھڑے۔ تاں میں ول آخر اچ آکھساں کہ جیڑھا کجھ تساں اکھویندے ٻیٹھے ہو ایں دھرتی واسطے، اے جھوک چینل دی آواز ہے جیڑھی میں آہدا ٻیٹھاں، میری آواز نہیں، اے جھوک چینل دی آواز ہے، تہاݙی وسیب دی آواز ہے، تہاݙے حق دی آواز ہے، تہاݙے حقوق دی آواز ہے۔ ایں چینل کوں وی مضبوط کرو۔ اور ݙوجھی ڳالھ رضوان بھائی، جو تساں کریندے ٻیٹھے ہو، جیڑھے حالات وچ کریندے ٻیٹھے ہو، اور اے حالات اساں گزارے، ہݨ تئیں گزریندے پئے۔ اور جیڑھا میں، تساں بار آہدے ہو نا، زندگی خرچ کر، میں سمجھینداں کہ میں اپݨا حق صحیح میں ادا نہیں کر سکیا، کہیں تے احسان نہیں کیتا۔ میں دھرتی دا ڄمیا، ایندا میں دھرتی دا کھادے، میں اپݨی دھرتی دا حق ادا کریندا پیاں، جیویں تساں اپݨی دھرتی دا حق ادا کریندے پئے ہو۔ سچی سانجھ وسیب دے گوہر، ہے ساݙی آواز، بھانویں پاوو ہتھکڑیاں، بھانویں سٹو جیل، اے سر دھرتی دی ویل۔ بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن احمد نواز سومرو صاحب، اور آخر دے وچ ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خواتین و حضرات، اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاݙے نال کسے قسم دی تھیندی پئی ہے زیادتی، تاں جھوک ٹی وی دے تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی، ساݙے نال کریسو رابطہ، اساں بݨسوں تہاݙی آواز اور تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک۔ اللہ حافظ۔ جھوک ٹی وی، وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙی ہر آوݨ والی